يوم 10 to 14 مل per day. And it is lemon in color, alkaline, and it has high protein, low fat, and low carbohydrates. يعني هو الحليب الأول حجمه قليل ويمتاز بطعم قلوي ولون أصفر وفيه بروتين عالي لكنه الدهون والنشويات أقل. أيضا العناصر أو تسمى رماد الحليب the ash of milk is the sodium, potassium and chloride are high. This is in comparison to mature milk. وهذا يعني أنه بعد 3 days لما يجي mature milk this values will be changed. In addition to that, it has immunological factors. It has secretory IgA, lysosome, and lactoferrin. Anida, colostrum, it is the first milk to be secreted in the first 3 days. It has small volume, high protein, low fat, low carbohydrate, high minerals like sodium, potassium, and chloride, lemon color, alkaline, and immunological properties. احنا دائما نسمع ونحن نقول ايضا بانه breast milk is the best. لازم احنا نقتنع بهذه الفكرة وعدنا evidence بانه فعلا breast milk is the best. So what are the advantage of breast milk over other types of milk? Before that, as you see in this figure, in comparison mature milk to colostrum, the protein is high, the sodium potassium chloride is high, while others are low. Now, advantages of breast milk. أول شيء هو دائما موجود, always available, ما بس always available, هو free of cost, free of charge يعني, وفريش directly from source, proper temperature, ما يحتاج له أنه نحن ندفينه أو نبرده, no preparation time, وهذه كلها advantage ما موجودة في حليب الصناعي. فproper temperature, عندنا thermostat إلهي موجود, مصنع من قبل الله سبحانه وتعالى, no preparation time, وفريش. أيضا fewer feeding difficulties, وهذه معناها أن الطفل اللي يأخذ حليب الأم عنده less colic, less diarrhea, less intestinal bleeding, less occult melina, less reflux in comparison to cow milk modified formula. يعني كأنه هو supportive and therapeutic milk. Also it has psychological advantage. It enhances mother-child relationship. And this is very important, the motherhood. حليب الأم ليس فقط غذاء. وراح تشوفون. بالإضافة لهاي الكاركترستيك اللي شفناها, هو عنده other characteristic اللي ما موجودة في الحليب other types of milk. It has anti-infective properties, antibodies. يعني بينه مضادات أجسام مضادة للبكتيريا, IgA antibody. بس عفوا الصوت واضح, المحاضرة واضحة, إذا أحد من الزملاء من الطلاب يجاوبني قبل ما أحمد بس جاوبني الصوت واضح؟ إيه واضح, عاشت إيدك دكتور. أوكي شكرا جزيلا. أوكي
antibodies يعني حليب الأم it has secretory IgA antibody. يعني لما عن نعطي حليب الأم ما بس عن نعطي حليب عن نعطي مضادات IgA antibodies. وهذا IgA antibodies أشنو أهميته؟ هو local mucosal protection GIT protection يعني تعطي immunity. عندنا bifidus factor العامل المشطر وهذا اسمه جاء من ارتباطه ب او فائدته للبكتيريا المسمى لاكتوباسيلس بايفيدس عصية الحليب المشطرة وهذه the variable intestinal flora يعني useful intestinal flora هذه ايش تعمل it will metabolize هي لاكتوباسيلس metabolize lactose لاكتوباسيلس metabolize lactose into lactic and acidic acid. النتيجة راح يصير عندنا acidic media in the stool. This will inhibit some species of Escherichia coli. يعني شوف خلق الله سبحانه وتعالى طع bifidus factor هذه مغذية للبكتيريا promote growth of this bacteria. هاي البكتيريا تحلل لنا اللاكتوز إلى lactic acidic acid وتحولنا الستول الى الى ستول الى اسيدك بي اتش تقتل لنا بكتيريا يعني عم نعطي انتي بايوتيك عندنا انزيمز داخل حليب الام الانزيمز هو ايضا انتي بكتيريال عندنا لايسوزايم ومن اسمه لايسو ات از بكتيريوليتيك انزيم لايس لايس ذا بكتيريا عندنا اللايبيز لايبيز inhibit and kill Giardia lamblia and Enterobacter histolytica. So we have a broad spectrum antibiotic in it is in the milk and also prophylactic immunity. Adna lactoferrin it inhibit the growth of Escherichia coli. Lactoferrin الحديد المرتبط بالحليب iron binding protein. عندنا انترفيرون انتي فايرال ما بس عندنا انتي بكتيريال عندنا انتي فايرال ايجنت انسايد ذا بريست ميلك ما بس هذه الانتي افكتيف بروبرتيز يجب ان تدام دائما موجوده فعندنا السيلر اليمنت يعني الخلايا المنتجه لها ايضا هي داخل حليب الام الهيومرال هي المواد الموجودة أما سيلر المعمل المصنع مالته أيضا موجود عندنا الماكروفيج بالإضافة إلى أنه هي صنع لايسوزايم والكمبلمنت سي 3 سي 4 واللاكتوفرين it is itself phagocytic عندنا الليمفوسايت صنع الاي جي اي وصنع لنا البي سيل صنع اي جي اي والتي سيل أيضا يعطي delayed hypersensitivity reaction واللي هو taken from the mother يعني المذر اللي عنده immune response راح يصير عنده طفل memory من ال T cells مالته ل some of the microorganism and he can defend himself. The net result هل anti-infective properties اللي موجودة بالحليب معناها بأنه الطفل اللي يرضى حليب الأم عنده the incidence and severity or severity of diarrhea respiratory illness, otitis media, bacteremia, bacterial meningitis, and necrotizing enterocolitis, كل أقل من other types of milk. وهذه إحصائية مثبتة. ما بس هذه. عندنا الغذاء بداخل حليب الأم هو ما غذاء فقط غذاء يعني فقط مادة وإنما مادة مثالية بروتين الموجود داخل حليب الأم بينو نوع يعني two fractions عندنا الوي and كازين الوي هو soluble protein يعني الحليب المستحلب مستحلب الحليب أو الجزء السائل من الحليب والكازين هو الجزء المدخن من الحليب
السوليبل بروتين الواي بروتين نسبته 60-40 يعني المستحلب اكثر، وهذا ايش يعمل؟ راح يكون ايزلي دايجستد ان المثاثل بروموت رابيد جاستريك امبتينج. فاذا البروتين هو of standard and it is of the superior quality. The fatty acid, long chain fatty acid is present in the milk. وهذا كلها نعرف تعرفون حضراتكم أن الأركادونيك أسيد واللانوليك أسيد واللانولينيك أسيد هذه هي it is useful for the brain and for the eye. وسع الحليب الصناعي يضيفونه هذه الأشياء حتى يعتبرونه بأنه something additive يعني أنه أحسن غير حليب الحليب الصناعي، بينما هو حليب في حد يعني من حليب الأم ماخذينه من حليب الأم يعني want to have a similarity with the breast milk. بس الشركات تتنافس حتى تضيف هذه الأشياء حتى تسوق معاملها. عندنا الكالسيوم to phosphorus ratio أصلا يعني يعني أيضا ideal. كالسيوم to phosphorus ratio 2-1 وهذه ما بس بها lower renal solute load أيضا it promote the highest calcium absorption وتمنع التيتاني تمنع هايبوكالسيميا. The iron الحديد الموجود داخل حليب الأم ولو هو قليل لكنه الأبسوربشن مالته كلش عالي 40-50%. أي iron تأخذونه الأبسوربشن مالته هو 10%. ما عدا الايرون اللي بحليب الام الابسوربشن مالته 40-50%. Decrease the incidence the breast milk decrease the incidence of necrotizing enterocolitis in a preterm infant. راح تاخذون بالبريتيرم انفانت اكو مرض يصيب الامعاء ويؤدي decrease blood supply and strangulation and congestion and infection and necrotizing of the it is of the submucous of the it is of the it is membrane or it is the layers of the intestine the internal layer and these cause necrotizing enterocolitis. This is less in preterm who is taking breastfeeding. على المدى الطويل اللي ياخذ breastfeeding عنده مناعة أو عنده قلة في حدوث الأمراض التالية الأطفال inflammatory bowel disease أقل diabetes أقل obesity أقل hypertension أقل. فبعد هذه المعلومات هل أنه عندنا شك بأنه حليب الأم هو الأفضل للطفل؟ كل هذه الأشياء إذا ما معظمها غير موجودة في الأنواع الأخرى من الحليب. أيضا ما بس هذه حليب الأم مفيد للأم يعني دائما لما يجي تجي الأم وتريد تختار الحليب الصناعي أقل لك بقدر فائدته للطفل كي كفائدة لك كي أيضا كثيرة راح يقلل من الريسك of postpartum hemorrhage help losing weight acquired during pregnancy يعطي long period of amenorrhea يقلل السرطان يقلل الأوفيريان وبريست كانسر يقلل الاستيوبوروسيس الديبريشن هايبرتنشن هايبرليبيدينيا كارديو فاسكولار ديزيز اند دايابيتس ان ذا مذر كلتا هذه ادفانتج تو ذا مذرز. فبعد هذه اكو احد عنده شك بانه ذا بريست ميلك از ذا بيست اند واي وي ار اولويز ديفندينج the use of breastfeeding. After that, we want to know what are the disadvantages.
الفوليوم اوف ميلك از نوت نون. تمام، يعني ما كل الامهات عندهم نفس الفوليوم، والفوليوم غير محسوب، ولو عاده هو لما يكون ماتور ان افتر يوجوالي افتر فيرست مانث افتر ذا استابليشمنت اوف بريست فيدينج يوجوالي ذا فوليوم از ابروكسيماتلي 750 ميل بير داي، بس ذيس فوليوم از نوت فيكست. ثاني شيء عندنا ترانسميشن اوف انفكشن، يعني الام عندها سايتوميكالو فيروس، عندها هيباتيتس اي، عندها هيف، ات كان ترانسميت انفكشن. الدراكس اذا كانت المذر خاصه تاخذ انتي ميتابولايت او اذر دراكس ات كان بي ترانسميتد، ولهذا دائما عندنا ليست انه هذا هل انه ممنوع من البريست فيدنج لو لا، ولا انه يضر الطفل لو لا. كونتامينيشن لان المذر في تاخذ هذه بدول الخارج اذا نيكوتين او الكحول او كافيين، هذه كلها تنقل الى الطفل. بريست فيدينج فيتامين كي ديفشنسي اكثر عنده من البطل فيدينج، لان بطل الارتفيشال فيد انفانت فورتيفايد وذ سم اليمنت انكلودينج فيتامين كي، لكنه بما انه كل الاطفال هسه لما يجوا نعطيهم فيتامين كي، كل الاطفال سواء بريست فيد وات ايفر ذا اوبشن ذي وونت تو فيد ذا بيبي، كلهم راح يعطون فيتامين كي، فهذه ما تعتبر بيز ادفانتج. بريست ميلك جوندس هذه انتيتي از مايلد اند سيلف ليميتنج، تصيب الاطفال اللي ياخذون بريست ميلك واتس سيلف ليميتنج اند وي كان كونتينيو بريست فيدينج وذاوت سيكوري يوجوالي. ايضا بريست فيدينج ديماند ابروكسيميشن اند ذا افيلابيلتي اوف ذا ماذر، ما مثل البطل فيدينج، يعني ممكن اذر كير جيفر ممكن يعطي الفيدينج، هذه ديس ادفانتج. لحد الان عندكم اي سؤال؟ دكتور هو الطفل يعني إذا أريد نغذيه يعني نقدر نراوس يعني مثلا حليب الأم ويعني الحليب الصناعي يصير عادي؟ راح نجي عليه هذه، بس قصدي هذه شكرا جزيلا على السؤال، بس أول شيء إحنا راح تجي إنه exclusive breast milk WHO and American Academy of Pediatrics recommend breastfeeding for at least exclusive breastfeeding for at least 6 months exclusive. After that and usually can be يعني as early as 4 months to 6 months we can add complementary feeding, but complementary feeding it means the complementary not adding other type of milk. وراح نشوف ليش. Yes, thank you very much. عندكم سؤال آخر؟ شكرا دكتور. Okay. Now, في أي حالة نقول للأم إحنا آسفين والله لازم تتركين حليبك على الأقل فترة مؤقتة، وهذه مهمة لأنه إحنا مثل ما ندافع عن حليب الأم أيضا ندافع عن الطفل لأنه لا ينضر. يعني مثلا إذا عنده أكتف تي بي قل روح تعالجي أسبوعين وبالتالي ممكن ترجعين حليبك، ممكن يعني شيء يعني withdraw her milk by bumper in the first or manually in the first 2 weeks and after she complete 2 weeks of therapy she can resume her feeding. Mother with syphilis, with cytomegalovirus, varicella, H1N1 influenza, HIV infection, and for HIV صراحة أكو يعني نمطين من ال recommendation. اللي بالدول الديفلوبينج كاونتريز بالدول الناميه يعتبر الهيف انفكشن ان ذا ماذر از كونترا انديكيشن. ليش؟ يخافون بانه اذا المذر راح تترك حليب تترك حليبه ممكن التشايلد ات ويل جو تو فيلير تو ثرايف بيكوز اوف يعني اوف ذا بريفالنس اوف بوفرتي ان ذيز ديفلوبينج كاونتريز. بس اشنو لازم انه نعطي انتي ريتروفايرال ثيرابي فور 6 مانث يعني ويذن يعني وذ بريست فيدينج تاخذ الام ثيرابي فور 6 مانث. ان ديفلوبد كاونتريز يعتبرونه اذا وجود هيف انفكشن يعتبرونه كونترا انديكيشن.
إذا المذر عند herpes simplex of the nipple and areola. يعني ما herpes simplex in other part. إذا عند بالنيبل and areola هذه it will transmit infection to the infant and it can cause serious disease, so it's contraindication. أيضا severe neurosis or psychosis. هسه راح تشوفون دامون نفسية راح تجيكم postpartum psychosis. المذر ما تعتني بالطفل مالته ممكن حتى تأذينه. فيعني فهي لازم نمنعها من breast feeding. فإذا عندنا حالات maternal causes أسباب متعلقة بالأم تمنع الأم من رضاعة طفلة. نعيده إذا عنده illness TB, syphilis, cytomegalovirus, varicella, influenza, herpes simplex of the nipple, neurosis, psychosis, هذه كلها ممنوعة. صراحة بالنسبة للكورونا لحد الآن ما ظهر بها ريكومنديشن واضح. فيعني الأفضل أخذ الحذر أنه يعني not to breastfeed, especially يعني the mother with this illness is too exhausted to nurse the baby. بس ما طلع ريكومنديشن واضح أنه whether it's a contraindication or not. ايضا اذا الام تاخذ دراجز وهذا جدا مهم. يعني الام لا سمح الله مصابه باي مرض وتحتاج الى رادي اكتيف كونز او انتي نيوبلاستيك كيموثيرابي او اميونوسبريسيف ايجنت او ليثيوم جرعه نفسيه او انتي ثايرويد, هذه كلها نمنع الام من بريست فيدينج. فإذا ما بس الانفكشن بالدراكس وقلنا من الادفانتج من البريست فيدينج أنه كان ترانسميت أو كان الترانسفير دراك تو ذا بيبي. بس not all drugs are contraindication. هاي الدراكس اللي هي تمنا رادي أكتيف كومباوند أنيوبلاستيك أنيوسبرسيف أنتي ثيرويد. عندنا السبستنس ابيوز يعني يعني ادفايس ذا مذر نوت تو يوز ات اوف كورس. الحمد لله احنا هذه ما عندنا ريكريشن يعني مروانه وحشيش والسبستنس ابيوز اللي موجوده بالخارج. الكحول طبعا ايضا الحمد لله ما موجود ويعني ذا شود ليميت ذا انتيك تو ا سيرتين فوليوم. عندنا هاي الكوكايين أمفيتامين هاي كلها ريكريشن دراكس. المذر اللي تاخذ أدوية سبريس لاكتيشن for other reason like بروموكريبتين أيضا تمنع من حليب الأم من حليب يعني من رضاعة طفلها. اللي تاخذ أدوية بروموكريبتين for other reason تمنع أيضا من رضاعة طفلها. الأدوية اللي ما ضرورية we should advise against عندنا مرات الأم ما بيها أي شيء ما بيها أي مرض لكنه الطفل مريض يمنعه من أخذ حليب الأم. زين أشون هذه يعني الطفل اللي عنده طبعا هذول ثلاث حالات اللي هي ميتابوليك لا علاقة بالأيض. عندنا مرض اسمه جالاكتوسيميا يمكن كنا أخذنا فكرة عنه سابقا. جالاكتوسيميا هو من اسمه زيادة جالاكتوز بالدم وهذا معناها بأنه الجالاكتوز is not metabolized by the required enzyme to be excreted outside the body so it will be abundant in the blood. لاكتوز كونتيننج فورمولا الحليب الام والحليب الستاندرد فورمولا كلهم يحتوون على لاكتوز. واللاكتوز هو دايساكرايد حليب ثنائي يتحول باي لاكتيز الى جلوكوز اند جالاكتوز. بما انه بينه جالاكتوز وهذا الطفل ما يحلل الجالاكتوز فيمنع من اخذ حليب الام. فانفانت وذ جالاكتوسيميا شود نوت بي بريستفيد.
وجالكتوازيميا ما بس وجود الجالكتواز بالدم، وإنما يأثر على البرين وعلى الآي وعلى الليفر. الطفل اللي عنده فينايل كيتونيوريا، الطفل اللي عنده فينايل كيتونيوريا أيضا يمنع من حليب الأم ويمنع من الحليب الصناعي إلا الحليب الخاص اللي هو اللي بينه لو فينال ألامين، لأنه هي كانت بتبلايز فينايل كيتون. الطفل اللي عنده برايمري دايسكراديز ديفشنسي، يعني هو منخلق برايمري ما سكندري، ما عنده دايسكراديز، ما عنده لاكتيز، ما يقدر يهضم كنات ميتابولايز لاكتوز. So it will if he will be given breastfeeding he will have a persistent diarrhea and failure to thrive. فبهاي الحالة الثلاثة لا يعطى الحليب الأم، والسبب هو infant cause ليس maternal cause، galactosemia phenylketonuria primary disaccharidase deficiency. عندكم سؤال لحد الآن؟ أوكي. physiology of breastfeeding، how the milk is produced, starting with sucking of the areola, and it is not the feeding is not nipple feeding, it is a breast feeding. The most of the mouth of the baby should, or most of the areola should be inside the mouth of the baby. When the infant suck the areola, this will stimulate the hypothalamus. The hypothalamus in turn will stimulate pituitary, anterior and posterior pituitary. The anterior pituitary will release prolactin, الهرمون الذي produced lactin, prolactin. This prolactin will stimulate, يحفز الميلك secretion من الحويصلات الموجودة داخل نسيج البريست. Stimulate milk secretion by the alveoli of the breast. Then once the suction, there is stimulus of hypothalamus, prolactin will produce, prolactin will affect the alveoli to secrete milk. So that now, by the effect of prolactin, there is a milk in the alveoli of the both breast. How the milk will go to the nipple. Posterior pituitary will secrete oxytocin, and oxytocin will act in contraction of the myoepithelial cell surrounding the alveoli. And this squeezes the milk into the duct and ultimately to the nipple. So suction, hypothalamus, pituitary, prolactin secreting milk, oxytocin squeezing the milk into the nipple. And when the roads or this way is optimal, even the other breast will have a milk. يعني the infant is nursing in one breast and the other breast also secrete some of milk. This is called let down or milk ejection reflex. ماذا ننصح الأم حول الرضاعة الطبيعية؟ نقلل الأم أنه يجب أو أنه ينصحون في المستشفيات للأم اللي في الولادة أنه بعد الولادة خلال الساعة الأولى حاول ترضع، إلا إذا كان سيزيريان سيكشن ممكن أخرها إلى 4 ساعات. أهم وهذا جدا مهمة، the most satisfactory stimulus، أهم حافز to secretion of human milk is regular and complete emptying of breast.
يعني منتظم وكامل. يعني نقول الأم خلصي الخزين كله مع الجهة، وبالتالي تحولي على الجهة الأخرى خلصي الخزين حتى يجيك رصيد كامل. يجب أن ما نعطي الطفل أني أذر ميلك، وهذا جواب لزميلتكم. حتى الوتر سبليمنت ما سنعطيه، لأنه حسب ما راح نشوف بالكونستيتيوت مال الميلك هو 87% من حليب الأم هو متكون من ماء، من ماء. وأيضا 87% من حليب الارتفيشيال يتكون من ماء، فلا يحتاج الطفل إلى السوائل ما دام هو على الإكسكلوسيف ميلك. كل أشقد ترضع، ترضع حوالي كل ساعتين 3 ساعات during the day. ممكن إذا كان الطفل نائم ممكن أن أجله إلى 4 ساعات كحد أقصى. هذا أشياء نعرف أنه الحليب الأم هو كافي، وراح يجيكم كثيرين دكتور أو دكتورة والله حليبي ما يكفي. هل نستمع إلى كلامهم؟ لو عندنا فد أشياء اللي أو أمور معينة إيفيدنس يجب أن نتبعها حتى نعرف بأنه كلامهم ممكن يكون صحيح. إحنا ما أن نقول هي على خطأ، لكنه يجب أن نصل إلى حقيقة. كيف نعرف؟ أول شيء إذا الطفل بعد الرضاعة ساتيسفايد، ما قام يرضع بعد يعني رضع وبالتالي اكتفى، فهذه أول شيء ساتيسفايد. ثاني شيء إذا ينام 2 إلى 4 ساعات معناها كمية الحليب الموجودة داخل المعدة كافية يوجولي. بس أهم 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 شيء عندنا هو الجينينج ويت. إذا الطفل عايز يزيد وزنه هذا the most objective and sensitive indicator of adequate milk intake. بس gain weight ما بس يزيد وزنه adequately. يعني أنه إحنا أكيد طعاكم دكتور أحمد أنه أول 3 أشهر عندنا 30 غرام per day يزيد الطفل. فإذا عايزيد 30 غرام باليوم الطفل معنا هذا adequate weight gain. حتى إذا تقلي ما يكفي، لا أقل 100% يكفي وطفلك مليح ما يحتاج جريمة حولينه أو تعطينه حليب آخر. أيضا good urine output، الطفل اللي ياخذ good volume he will void 6 wet diaper per day of clear pale yellow urine. فإذا لما قال أنه للطفل الأم قال يشبع، يعني بعد ما هو يعني بعد الرضاعة يرضى بالرضاعة، هو يعني لو يريد بعد الرضاعة وانت ما عندك، هل أشقى ينام كم ساعة ووزنه نحن وزنه وكم مرة عفوا ياخذ يطلع يرن أوتبوت معلته، أو كم مرة تبدل الدايبر، وهل أن الدايبر هي ويت لو لا. إذا كانت not adequate فعندنا 3 أشياء، إما الفيدينج تكنيك مثل ما قلنا بأنه هي ما عترضعوا البريست، عترضعوا النيبل ويصير عندنا مشاكل وما يصير عندنا الستيميليشن مع الهايبوثالاموس ويصير عندنا فيشرينج of the nipple وكراك وبالعكس يصير painful nursing، أو maternal factor هي مريضة أو يعني مريضة physical or emotional أو الطفل مريض، فيجب أن نأخذ هذه بالحسبان. هل أنه حليب الأم يحتاج له إلى supplementation؟ أي طفل after birth اللي على breast feeding يجب أن يعطى فيتامين دي، لأن فيتامين دي ما موجود قليل في حليب الأم. فيتامين دي should be given 400 وحدة دولية كل يوم soon after birth. الحديد احنا قلنا بايو افيلابل، قلنا سمول امونت لكنه بايو افيلابل والابسوربشن مالته عاليه، لكنه بعد 4 إلى 6 أشهر ما يكون هاي الكميه اللي موجوده بحليب الام خاصه الفوليوم مالته محدود ما يكون كافي للطفل. فبعد 4 إلى 6 أشهر يجب ان نعطي ايرون للطفل اما كدواء او كفود. فيتامين كي، فيتامين كي كل الأطفال سواء بريست أو بطل فيد يجب أن يأخذون فيتامين كي حتى نقلل الهيموراجيك ديزيز أوف نيوبورن. فالأطفال اللي بريست فيدينج يحتاجون فيتامين دي أفتر بيرث، فيتامين كي أفتر بيرث، آيرون أفتر
in the first after 4 to 6 months of life. Weaning from breastfeeding. طبعا كلمة weaning الفطام ما معنى الترك. احنا دائما دكتور يقول لنا افطموا ما يخالف عيني بس تفطمينه يعني ما معنى تمنعينه من حليبكي اعطينه بالاضافة الى حليبكي هذا هو الweaning. الامريكان اكاديمي اوف بيدياتريك دبليو او جي او هذا تعقيبا على سؤال زميلتكم the infant should be exclusively breastfed or given breast milk for 6 months. شوف العبارة exclusively breastfed for 6 months or given breast milk for 6 months. يعني عبارة ثانية given breast milk ممكن انه نضيف لك complimentary. هذه ل 6 months. بس يقول should be continued with introduction of complimentary food for 1 year. لكنه انت ما مع تفطم وما معناها انه تقطعه يجب انه يستمر الى السنة او اكثر. هذه تعتمد على الديزاير باي مدر ان انفانت حسب رغبه الطفل او الام. فاذا 6 مانث هذه لابد من عنده لي بعد السنة هذه ايضا لابد من عنده بإضافة الى الكومبلمنتري فيدينج. بعد السنة حسب عن نحكي حسب الامريكان اكاديمي اوف بيدياتريك اند دبليو اتش او از يوزوالي ديزايرد باي مدر اند انفانت. ليش انه احنا نختار ال 4 تو 6 مانث نبدا كومبلمنتري فيدينج؟ لانه بهالفتره راح يكون ترانكل سبورت مع الطفل اوكي مليح والجود اورال موتور سكيل يعني ما يدفع بالبوشينج باي هيز تانك ريجكتينج ذا فود على العكس ات ويل هي توك ويل تيك فود توورد بوستيرير فارينكس ما عنده سولوينج ديفيكولتيز اند لوس اوف كاستروشن ريفلكس اللي بوشينج فود توورد اوتسايد. هذه عاده ديفلوبمنتال ستونز او ديفلوبمنتال مايل ستونز اللي تبدي بالاربعه الى 6 مانث. هل أنه حليب الأم بينه مشاكل؟ ممكن بينه أنه breast tenderness, engorgement, cracked nipples. Engorgement ننصح الأم بأنه frequent feeding ممكن أنه تعمل hand expression أو bumping of some milk حتى نقلل من engorgement وهي خاصة أول أسبوع من أو أسبوعين من الرضاعة. ممكن عنده inverted nipple وهذه مفروض يعني prophylactically during pregnancy تحاول بأنه elevate the nipple. بس حتى هذه ما تمنع الحليب يعني useful or efficient feeding إذا أخذنا أنه الأريلا is given to the child. ممكن nipple tenderness why nipple tenderness معناها أنه the technique of feeding is not right, is fault. فدائما ننصحهم بأنه nursing from يعني starting nursing from the other not sore side. ممكن تخلي emollient air drying after nursing and applying of emollient in the affected side. وممكن bumping temporary bumping of the milk هذا هم يقلل من tenderness. عندنا الشيئين المهمين mastitis and breast abscess. Mastitis هو عبارة عن أنه infection of the skin over the breast. هذه is not a contraindication to breastfeeding. بالعكس إذا وقفنا breastfeeding راح يتحول mastitis إلى abscess. Abrupt weaning may increase of development of breast abscess. Should continue بس تأخذ antibiotic. Breast abscess لا هذا يحتاج incision ودرينج وانتيبيوتيك ف ينغاد له بأنه درينج ينغاد سيرجيكال انترفينشن لو اترضى على الكونترالاترال بريست. Thank you very much. The first, our first lecture is ended. I am ready to accept any of your comments and questions. Yes, please. عندكم أي سؤال؟ أكو شيء غير واضح؟
والله دكتور عاشت، الله يحفظكم. زين، يعني أنا بس أريد أعرف يعني شوية فيدباك بسيط. من المتكلم كان؟ دكتور. نعم أحمد معك. أحمد، نعم، عيني دكتور أحمد. أعطيني يعني two advantage of breastfeeding. بلا زحمة دكتور. أول شيء لها immunity function، تعزز دور المناعة. نعم بالضبط. الشغلة الثانية هي إنه تحتوي هاي بروتين عند يعني تركيب الحليب الميلك structure of the breastfeeding is different from other type of milk. Very good. Thank you very much. زين، من يقول لي two contraindication ما breastfeeding؟ Any two contraindication of breastfeeding? If the mother has بس العفو العفو، لا غير يعني غيرك حضرتك. نقول اسم لو أحد يتبرع بأنه يجاوب. إيه نعم دكتور. إذا المضر هاجر. هاجر؟ إيه نعم. إذا المضر تيوبركلوسيس أو هيربس سيمبلكس أو ذنبول. Very good. Excellent. Excellent. بارك الله بكم وشكرا for your listening. نرتاح وناخذ المحاضرة الثانية لو تحبون نستمر بكيفكم. دكتور يعني ايش قد تطول المحاضرة الثانية؟ تقريبا الساعة، الساعة ربع الساعة. دكتور يعني انا بالنسبة لي عادي نكمل اذا البقية ما عندهم اشكال. عفوا دكتور، يعني ما عندي اشكال اذا يعني شو اسمه البقية. نعم. يعني وافقون. زين ما يخالف، ارتاحوا 10 دقائق حتى